برادراں، اے وہد ءَ شما گندگ ات کہ مرچی مزنیں عید ءِ روچ ایں و مزنیں عید ءِ روچ ءَ تربت شہید فدا احمد چارراہ ءِ سرا شما گندگ ات کہ مزنیں مات و گوارے نشتہ و دومی نیمگا مزنیں مردیں آدمے نشتہ، یک ٹینٹے جتا کہ ادا یک احتجاجی دھرنائے۔ اے احتجاجی دھرنا شما چے واسطہ جتا و عید ءِ روچ ءَ شما عید نہ کتا، ادا اتکگے چارراہ ءِ سرا پرچا بیٹا؟ ما مستک عید نہ کتا، مئے برات زندانانی توکا بنداں۔ ما حقا وتی عید ءِ روچا خوشحال وتی لوگا نشتا قربانی کن۔ ما روڈے سرا کپتگاں، ما عید ءِ وتی گد گورا نہ کتگاں، عید ءِ چپل پادا نہ کتگاں، چیا کہ مئے برات زندانانی توکا بنداں۔ مئے دل بھی لوٹی کہ ما عید ءِ گد گورا بکناں، عید ءِ چپل پادا بکناں، عید بکناں، چیا کہ مئے برات اشاں زندانانی توکا بند کتگاں۔ اے پوٹو، اے عکس ترا گون ایں، اے کئی ایں و تئی چی ایں؟ اے منی برات ایں۔ ایشی نام جہانزیب، 21 تاریخ ءَ مارچ ماہ ءَ 2023 ءَ آپسر مین روڈ ءِ سرا دکان ءِ توکا چست کنگ بوتا۔ یک پرچون ءِ دکانے است انت، یک کالج ءِ اسٹوڈنٹ، صبح شتا وتی کالج ءَ ونتا، بیگاہ ءَ آتکا جنرل اسٹور ءَ کاری کتا کہ منی دست خرچی دپ بیت، قلم کاپی پیسہ دپ بیت۔ منتوار، انچو کہ گونڈل گوشگا ات کہ منی برات بیگواہ ایں، براتا را باز وہد گوستا اور انگتا منظر عام آرگ نہ بوتا۔ مرچی عید ءِ روچا گونڈل ءِ گوشگ ہمیش کہ ما پمیشا مرچی عید نہ کتا و ہما گد کہ پہ عید ءِ واسطہ بوتگاں، ہما چمپل کہ ما عید ءِ واسطہ زرتگاں، آہاں ما استعمال نہ کتا، آہاں ما گورا نہ کتا، احتجاجاً اتکگاں تربت چارراہ ءِ سرا احتجاج ءِ واسطہ کہ مئے ہما برات کہ بیگواہ بوتگاں، آہاں زوتاں چہ زوت سرکار یلہ دیگ ءِ جہدے بکنت۔ چہ ما مول و مراد اش انت کہ مئے گونڈو گاراں، منی جند ءِ چک مسلم عارف بھی ایشان برتا، سالے پورا انت و مئے دگہ مردم استیں، فتح میار ءَ دگہ گونڈو ایشاں برتگاں۔ نوں ایش انت کہ ظاہر ہے یک لوگے تو چکا برے، آ چون عید بنائینت کن؟ گڑا مردم ہمے مات و گوہاراں فیصلہ کتا کہ ما عید و بنائینت نہ کناں، گڑا ما رواں روڈے ءِ سرا ننداں تاکہ بلکہ مئے ہمے عید ءِ روچ ءِ گپ میڈیا یا چیزے ءَ بیتیں، یک دیما مزنیں افسری ءَ چیزے ءَ گوشاں کپی، بلکہ آناں انسانیت ءِ بوئے جنتیں، مئے ہمے چکاں کاریتیں۔ حالانکہ منی چک ءِ عمر 14 سال ایں و پت ءِ میاری بھی عمر انچو 11، 12 سال ایں۔ اے گونڈیں معصوم آں۔ ایشاں مسئلہ ءِ چیزے کتا، تئی ریاست ءَ را بقول تئی اگر نقصانے داتا، مارا اعتراض نہیں، وتی عدالتاں بیارے پیش بکن، کم از کم آ جیل کہ بھی ما اے گندہ اے جرم کتا، اے سزائے کاٹگا ایں، بازیں مردمانی مردم جیلاں، 10 سالیں، 15 سالیں آ جیلاں، بلے آ کس زان منی مردم اے جرم کتا، اے واسطہ جیل ءَ مطمئن ءَ عیدے گدے برتکاں، ورگے برتکاں۔ شمارا چد و پیسر شما پروٹسٹ اوں باز کتا، تو گوشے کہ سالے منی گونڈل ءَ را بیتے۔ آیا شمارا اے درمیان ءَ کسے ءَ دلجمی داتا، شمارا گوشتا کسے ءَ کہ ما اے کاراں آمدیں یا اے وڑی شمارا چو معلوم بوتا کجا ایں؟ اچھا، مارا او کہ مئے گونڈوش کہ اشاں برتگاں، ما اشانی کرا شتگاں، ما کمشنر صاحب ءِ کرا شتگوں، منا ہمے وڑا مطمئن کتا کہ تئی گونڈو ءَ را کیس نے، گونڈوے او پت ءِ میاری بھی نامے ہمے وڑا گپتا کہ گونڈو اشاں کیس نے، ما اشاں کاری اشاں چماں بلوٹے۔ یعنی درہائیں مردم، آل پارٹیز والا بھی مردم شتگاں، شاہ جی صاحب ءِ وڑیں مردم بھی شتگاں۔ او ڈی سی ءِ دفتر ءِ دپا نشتگاں سے پنچ روچا تک۔ گڑا اشاں مارا گوشتا کہ شما مارا 3 روچ مہلت بدیے، ما شمئے گونڈواں کاراں۔ گڑا آخری ما مجبور بوتگاں، اشاں 3 روچ داتا، مرچی 15 روچ ایں، انگہ مئے گونڈو نیاراں۔ پدا ما کہ گوشن ما ریلی چیزی کناں، گوشی شما صبر کنے، مارا مزید موقع بدیے۔ مرچی شمئے چی پروگرام ایں؟ مرچی چی کنے؟ مرچی مئے ایشیں پروگرام ایشیں کہ ما اجدا ادا نشتگاں، ما تنا وہدے پاد نیاہاں، انو ما چوکے سرا نشتگاں کہ انو اجدے دفتر بند ایں چیز، اگاں دفتر پچ بوتاں یا ما ڈرامہ نیاری۔ او ما دگہ یک گپے اڈ کہ ما درہائیں بلوچ قوم ءَ را، تمام مکاتب فکر مردمانا، چاہے عالم دین بن، کجام پارٹیانی تعلقات بیتیں، من درستان اپیل کن بیائے کہ مئے اے مات گوہارانی آواز بہ بنے، مئے گونڈوانی آجوئی ءَ، پرچہ اے بلوچ ءِ مسئلہ ایں۔ مڑاداراں ہمے وڑا چہ پیدراک ءَ چہ دگہ یک کہولے، یک خاندانے اتکا اے پروٹسٹ ءَ را جوائن کتا۔ ما آہاں جست کنیں کہ آنی مصیبت، آنی درد چی ایں کہ آ ادا اتکگاں۔ جی شما بگوشی کہ شما ادا اے پروٹسٹ ءَ اتکگے، عید ءِ روچا عید نہ کتا، شما ادا اتکگے، شما چی واسطہ، شمئے مسئلہ چی ایں؟ یو منی مرد برگ بوتا 16 تاریخ 2023 ءَ، ادا چہ روگا بوتا کراچی ءَ، نیم راہ رئیس گوٹ ءَ ہب چوکی ءَ چست کنگ بوتا۔ نوں منی مرد، من سارا منی مرد بوتا، من لوگا چون عید بکناں؟ منی سئے گونڈو، من دگہ کس نیست، من بے سارا، نہ من پتے آں، نہ من براتے آں، نہ من دگہ مردمے آں۔ من لوگا چون بننداں؟ اے عید ءِ وشی روچ ہر کس لوگا نندی، وشی آنگو نندی۔ ما اگہ ادا نشتگا بزگا مرچی عید ءِ روچا وتی وشی ءَ نیتکگا۔ مارا ہمے مجبوری آرتا، ما بلکہ لوگا چہ در نیتکگا، مارا کس نیستا مردینا۔ مرچی ما مردینا توکا ادا کپتگا، روڈ سرا نشتگوں۔ منی مرد آزاد بکنے، منی مرد گناہ نہ کتا۔ اگاں یہ گناہ کتا، قصور کتا، شمئے عدالت ہستے، سرکاری ادارہ ہستے، شما بیارے پیش بکنے، سزا بدیے۔ آئی چے کاروبار چے؟ آئی ہچ کاروبار دگہ نہ بوتا، سرکاری ملازم، ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ کلرک بوتا۔ شتا وتی روزگار رندا، دگہ ہچ کس کو تعلق چیزے نہ بوتا۔ او منی سئے گونڈو، ما مجبور ہو، تنخواہ بندی، ما بے سہارا دا کپتگ و کسے ما جست پرس کنوک نیستی۔ دہمی ماہ شروع انتی۔ دہمی ماہ شروع انتی۔ 10 ماہ توکا ہچ حال احوال نیستی۔ ما ہر جاگہ شتگ، سرکاری ادارہ درست چیزاں جست پرس کتا، ہر کا مارا اشکا تسلی دا۔ نوں مئے ہمے دست بندی اے۔ اگاں مئے گپا شما زورے، مئے مردم مئے دستا بدے، تو ما ادا نہ نندا، ما روڈا۔ اگاں شما نہ دیے مارا، گڑا ما روڈا بند کناں، دفتراں بند کناں، اور ہما کہ مستر روڈ درساں ما بند کناں، نوں ما پاد نیا، ہچ بڑی پاد نیایا۔ مئے سہارا کہ نیستی، ما لوگا چو بنندا، مئے لوگا سکون نیستی۔ مئے وشی روچ ہمیش کہ ما ادا روڈ سرا نشتگا، وشی روچ مئے واسطہ عید ہما روچ بی کہ مئے مردین لوگ توکا بہ با آزادی سرا بنندا۔ ما پریشانی توکا نہ شپا واب گندا، نہ روچا آرام استی، نہ سکون استی۔ اور اے دومی کہ استی منی مرد ناکوزاتک کہ یک روچ ساری آئی چہ چست کنگ بوتا۔ اے گوادر آئیگا بوتا پسنی چہ 15 تاریخا۔ اور ایشی بھی دہمی ماہ شروع اے۔ اے یک ڈرائیور بوتا، دگہ ہچ شکار چیزے نہ بوتا۔ اے ہم انچو لاپتہ اے، دہمی ماہ شروع اے۔ ایشی را دوئیں یک جگہ چست کنگ بوتگا، یکے روچ فرق اے۔ نوں من ہمے گزارش کہ مئے مردمان آزاد بکن، تنگ ما وتی لوگ سکونی سرا بنندا۔ مارا لوگ وش نہ بی، مارا ما کجا برواں؟ ہر جاگہ ما شتگا، ہر جاگہ جست پرس کتگا، درست مارا اشکا تسلی دیاں۔ نوں ما مجبوریت کا روڈا آخری مئے ہمیشہ، اگاں مئے مردم آزاد نہ با، گڑا ما روڈا ہچ وڑی یل نہ دیاں۔ او ما ادے نہ مستر دفتر تک بند کناں، مئے بلائے روڈ درست بند کناں۔ مئے باری مارا بکشی، روڈ سرا ما نندا، بل نوں پاد نیائے، مئے آخری ہمیشی فیصلہ۔ او منی دست بندی، مئے مردم آزاد بکنے۔ ہرچی گناہ کتگی، بیارے پیش کنے، شمئے عدالت ہستی، ثبوت بیارے، سریام بیار دیما۔ چو بیگواہ مکنے کہ 10 سالی گونڈو نوں پاد کن جست کن پتیگا کہ مئے پت کجا اے، مئے پت کدی کہ مئے ہچ جواب دات نہ کنے۔ لوگ مئے سارا دگہ کس نی۔ ایشی پت کماشیں مردمے، پیرے نی۔ آئی ہچ چیز وس نیست، وتی من دست جاگہ شتا۔ مئے گپانی گوش دارا اشکا، مارا ہچ تسلی اشکی، ہمے دروگی تسلی دیا۔ نوں ما ہچ وڑیا نی پاد نیایا۔ مارا ادا بکشی، ما نندا روڈ سرا نوں پاد نیا، مئے مردین آزاد بکنی۔ ما دگہ ہچ نہ لوٹا۔ مارا دے ہچ دے مقصد دے نندگے نہ بوتا۔ مئے اصل مقصد ہمشی، ما چہ پاکستان تا ہچی جوڑ نہ کناں، ہچی نہ لوٹاں۔ صرف اصل مراد مقصد مئے ہمشی کہ مئے چکاں یلہ بدا۔ مئے چک اودا مئے لوگاں تا مرچی تو برو پستی جوڑے۔ اودا مرد پریات کنے مئے چک اودا مر نندگا نیلا۔ ادا ما تک یا غریبی ہے، دوا دعا ہے، یا سرکاری مردمی بی بی، یا غریبی بی بی، یا امیری بی بی، کجام مردم کہ مئے دعا گوش داری، پاکیں پروردگار آرا اجر خیر دا انشاءاللہ۔ مئے دل چو تاب گیتے، مئے چو ما پریشان ہیں۔ مئے اس تنا گژنا گرمے سرا، لیوارے سرا من نشتگاں، مارا ہچ دگہ مقصد نہیں۔ مئے مقصد سجیں نندوکانی مقصد، منی اندازہ شنگ کہ سجیں مقصد صرف ہمیں وتی چکانی لوٹوکیں، ما وتی چکاں لوٹاں، ما دگہ ہچی نہ لوٹاں۔ مارا باید وتی چکاں بدن، مارا مرچی وتی چکاں بدن، انو گوشی تی چک شمارا رستہ، ما انو پاد کائیں، مارا نندگے داری ہچ نہیں، مارا دے شوق نہیں نندگے، ما ادن بیائیں مننداں۔ اے پہ تبد لیوارے سرا مارا ہمے واسطہ نیست۔ جی، مہربانی واجہ، مہربانی واجہ۔ مڑدراں، انچو کہ شما اشکت و گندگا ات کہ ادا یک پنڈالے جتا تربت چارراہ سرا، شہید فدا احمد چارراہ سرا، و اے پنڈال تہا کسائیں زہگ، زالبول و مردیں آدمانی مزنیں کساسے ساڑی ایں کہ آ لہتے وہدا، لہتیں کلاکا پد آ گوشاں ما ادا یک ریلی کناں، پروٹسٹے کناں دگہ کہ مئے زہگانا یلہ بدیے۔ الطاف بلوچ، بلوچستان اپڈیٹس، تربت۔